گلیں راج، ما اتکگیں ادا زرین بوگا، زرین بوگا ادا یک کلاتے ہستیں، کوہنیں کلات۔ اے پوریں ایریا کلات ایریا ایں۔ سربراہیا اے کلات تعمیر کنگ بوتا، بلے ایشانی یاداشت، اے گوشگاں، ایشانی پیرنا ممکن ساری بوت کن، بلے ڈنی ملکاں شتگاں، دبئی ءَ، امارات ءَ، ہمانگو۔ جی ہاں۔ شروعات ءَ پرائمری بیتا۔ شروعات پرائمری بیتا۔ شروعات پرائمری بیتا۔ تو پرائمری ٹائم آئی پیسرا ایشیں دائیں۔ آؤ۔ آؤ، آبی واٹر سپلائی بیتا۔ یعنی واٹر سپلائی کمرہ۔ اچھا، گلیں راج، اے جنگل ءَ شمارا من پیش دارگاں نوں، اے بازار، اے جاگہ ءِ نام چاتی کور ایں۔ واجہ، اے کورا چہ ہما دیم تو گو؟ اے درچکاں چہ ہما دیم کور ایں۔ آؤ، کور ہمشی درچکاں ظاہراں بزینا۔ آؤ، آؤ، آؤ۔ دیما۔ جی آؤ۔ کور ایں، بازار لمبا گران ایں تا کہ برو آہونڈیگا دروارا۔ آؤ، آؤ۔ ہمودا چہ آپ آئیگیں نوں، ہمودا سر بیتیں پہ چمنا پدا رو۔ چمن ءَ روت۔ برے گا۔ ہاں۔ سرحد، سرگردی پرے۔ جی ہاں۔ سرگرد آپ لگوشاں داں کہ دیم پہ چمن ءَ واجہ علی اکبرے گا۔ ہاں، اچھا، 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 صحیح، صحیح۔ چاتی کور ما گوشیں۔ اے پدا علاقہ ڈگاراں ونڈے۔ صحیح، ساری ہمیں ڈگاریں تک کشت و کشاری بوتا نا؟ ہمدا بوتا جو۔ اور کہ بھی گڑا کشت کشاری تک کنا مردم، اور نہ بھی گڑا نہ بھی۔ صحیح، صحیح۔ ڈکال ایں نا۔ صحیح۔ چون چاتیگا آپ چہ در اتکن شتن دیم پہ چاتیگا نی مردم پدا ڈگار بس۔ صحیح۔ زبردست، زبردست۔ اچھا، گلیں راج، انو ما شمارا اے راہ پیش دارگانو، اے راہ روچ برکت نیمگا روتیں، ما شما انو روگان نے زرین بوگا۔ بلے انو اے گیشترین روڈ کہ احساستیں، اے روڈ انو کچا ایں۔ ٹکر ٹکری ترا گندگا کیت کہ پکا بی۔ انو ما شما ہمے روڈا چہ سرا روان نے تا زرین بوگا۔ واجہ ازگر آبائی علاقہ زرین بوگا۔ زرین بوگا یعنی واجہ ازگر، واجہ گوشگانی کہ آئی پیت و پیروکی جاگہ۔ ہاں۔ اپر رندا شتا مندا نا؟ آوا، آوا، رندا شتا۔ ہاں، صحیح۔ محمد انور رندا شتا۔ صحیح، زبردست، زبردست۔ اچھا گلیں راج، اے زرین بوگے کراس ایں کہ ما شیر شمارا پیش دارگانو، ایشی را گوشن زرین بوگے کراس۔ اچھا، اے روڈ کہ روگان ایں دیم پہ زربار نیمگا، اے ہمے روڈ ایں کہ تیل گاڑی پیداکاں یا کہ دگہ گاڑی پہ گوادر واسطہ روان، گوادر گاڑی پہ تربت یا کہ اے دمگ واسطہ کہاں پہ اے روڈ استعمال کنگانا۔ باقی اے روڈ کہ گوریچان نیمگا ایں، اے ٹاور اگاں نزدیک ایں، اگاں پیداک شما گندگ پیداک ایں ٹاور، مکم زومی کنی۔ اے ٹاور اگاں شما گندگان ایں، اے ٹاور زرین بوگے ٹاور ایں۔ اے ہمے روڈ ایں کہ اے پدا تی زرین بوگے توکا دکیتیں۔ پدا سلامت کہ زرین بوگا چی پدا بل نگور بازار رو۔ اے پا یعنی گوریچانا، اے پا زربار نیمگا۔ باقی اے جاگہ کہ ہستیں پوریں ڈنگے، ایشی را زرین بوگے، زرین بوگے بس کراس کشانا۔ یعنی ما اے روزرد کی نیمگا پیداکیں۔ نو ما شما کراس کنان نے روان نے پا گوریچان نیمگا زرین بوگا۔ اے زرین بوگیں، باقی اے گوادر روڈ ایں۔ تو گلیں راج، ما اتکگیں ادا زرین بوگا، زرین بوگا ادا یک کلاتے ہستیں، کوہنیں کلاتے۔ ما شما اے کلات مرچی چاران نے۔ اے کلات بارہ کسی سرپدیں، ما یک دو مردم را ملی، گڑا اے کلات بارہ ہم جست پرس کنی۔ کلات ماشاءاللہ اشیں۔ کلات اشیں کہ ای مردم کہ راستاں ای گوشگا ہاں کہ مئے مستریناں گوشتا کہ ای تقریباً 300 سال ساری میر اشرف رند سربراہیا ای کلات تعمیر کنگ بوتا، بلے ایشانی یاداشت، ای گوشگاں، ایشانی پیرنا ممکن ساری بوت کن، بلے میر اشرف زمانگا چی آ گوشاں ای کلات جوڑ بوتگ و ای بازار ہوں ہمی کلاتا چی چیزی سال ساری اتکا ہمدا آباد بوتا، ساری آ ای کور آ دستا بوتا۔ نو میر اشرف چی رند ادا آئی چوک بوتگاں، پدا آئی نماسگ بوتگاں۔ نو اخیر آخریا کلات جند ڈورتا کنڈم ایں۔ او تاریخی شکل ءَ وارا حیثیت کتا گو ایر ایں، یا نیمگی یکدم ڈورتا، بلے ایشی تاریخ اندازہ ای مردم گوشگاں کہ مئے پیرین گوشگ مطابقا 300 سال تقریباً پرانا ایں۔ اچھا، ہمے میر اشرف ءَ ایشی نواجہ نوشت کہ چنچو سال ءَ کلات تہا بوتا؟ میر اشرف ءِ عمر تقریباً آ گوشگا کہ 80 سال ءَ برز، 90 سال ءَ جل۔ آئی ءِ عمر بوتا میر اشرف ءِ۔ او ایشی ءَ اشیں کہ آئی ءِ چوک بوتا، شے مزار آ گوشاں کہ ہوں ہمی آئی پیدائش ہمی کلات ءِ توکے گیں۔ ہاں، زبردست۔ او آئی پدا دگہ یک چوکی بوتا، دو بچکی بوتگاں۔ صحیح۔ آ ایشانی پت پیرک دو برات بوتگ کہ یکی شے مزار بوتگ، یکی داد کریم۔ داد کریم، آ یکی بزاں شے مزار و میر محمد علی و میر علی اکبر ہمیشانی پت بوتا۔ زبردست۔ او آہانی چوک پدا بوتا اشرف۔ جی ہاں۔ اشرف چوک پدا واجہ حفیظ و میر برکت و ہمی بوتگاں کہ واد بش بوتا پدا آئیے پدا دومی اشرف، آ اولی اشرف، ای دومی اشرف، آخری اش کہ واجہ حفیظ پت بوتا۔ صحیح۔ ای ہما نسل پیداکیں۔ صحیح۔ او ایشانی پدا لہتی چی دو گوہاری بوتگاں، لہتی چی سے بوتگاں تی۔ بلے تاریخی حوالہ ہمیں گپاں جناں۔ گڑا واجہ ہمیں اشرف جنگ و جدل کتا ان آ ٹائم گو؟ جنگی حوالہ ما وشن چوشیں معلومات نہ گپتا، نہ گپتا۔ کتگاں۔ جی ہاں۔ بلے ای کلات کہ شم بستگاں، نو ہمی حسابا کہ آ کہ کلات مردماں آ یک قسمیا سہارا یہ توکاں، سپورٹ یہ توکاں کہ زبردست، ہاں۔ ایشانی سرا حملہ کنگ چو با مشکل بیت، ہاں۔ لگی گرانے۔ ہاں۔ او بلے جنگ و بی ایچ نبی، جنگ و ضرور بی۔ جی ہاں۔ او ایشانی مردم اشکنگا جنگ بوتا بلے دگہ جاگہ۔ ہاں، اچھا۔ ایدے جنگ چوشیں کاسی حوالہ ما نش کتا۔ صحیح، صحیح۔ مردم نہ گوشاں۔ صحیح، صحیح۔ اچھا، تو منا بگو کہ زریں بگا کہ تو وتی سر چست کتا آ ٹائم با، اے زریں بگے مردماں چہ کارے گما ہمگرنچی کتا؟ اے آ ٹائم با گوشے کہ ادے وہ کار و روزگار وہداں وہ درو زمینداری بیتا۔ آو۔ زمینداری آ چہ دگہ کار و نہ بیتا، زمینداری بیتا وہ۔ ہنیگیں دورا ءَ مالو دروش انگر آنگر و پدا چیزے مردم پیداوار ڈنی ملکاں شتگاں، دبئی ءَ، امارات ءَ ہمانگو۔ جی ہاں۔ نی چیزے مردم ہمانگو شت، چیزے ہمدا زمینداری کتا، ہمے وڑا چلائینتا۔ اے زریں بگے اسکول ساری مڈل بوتا؟ ہو، یا شروعات ءَ پرائمری بیتا۔ شروعات پرائمری بیتا؟ شروعات ءَ پرائمری بیتا۔ تو پدا پرائمری ٹائم ءَ ادا ملازم بوتگے مڈل ءَ گا؟ اے ما ہنی ملازم آں۔ ما آئی ٹائم ءَ، ما آئی ٹائم ءَ؟ ما آئی ٹائم ءَ ملازم آں۔ ہاں۔ یا برے پرائمری بیتا، پدا پرائمری ءَ بعد مڈل بیتا، او نی پدا آئی بیتا، چنچکا 2003 اندازہ۔ 2003۔ 2003، ہاں۔ ہاں، آئی بوتا۔ صحیح، صحیح۔ پیجندا ادا ونتا انا؟ ما یک برے شروعات ءَ پرا چی کتا بلے ما نہ ونتا۔ تئی بازار ءِ زریں بگیں مردماں زیادہ نہ ونتا آ ٹائم با؟ ایشاں وہدیگیں نام ءَ نزاناں، لہتیا ونتا، لہتیا نہ ونتا۔ واجہ علی اکبر زیان جند شاں ونتا؟ شاں ونتا ہو، بلے شاں تربتا ونتا۔ واجہ تربتا ونتا کی، ہاں؟ واجہ ہو، واجہ۔ واجہ بلائیں تعلیم یافتہ۔ واجہ ما، واجہ ونتا بلے تربتا۔ تربتا ونتا کی، ہاں؟ جی ہو، اودا یا تربتا ونتا۔ صحیح، صحیح۔ ما سردار نام کئی بیتا تربتے۔ ہمیشہ انتم پہ ہم بوتا، نواب بایان بوتا۔ نواب بایان بوتا۔ شیخ عمر بوتا۔ جی ہاں۔ واجہ ونتا، واجہ ہمانگو ونتا۔ صحیح، صحیح۔ شمے زریں بگے آپ جام محمد بازار پیداکیں؟ ہاں جی، ہو۔ وتی دے آپ زمین چیر سور ہیں؟ یہ نہ سور نہیں، یہ ادا بیتا وار سپلائی پیسرا ایشی دائیں۔ میں ادا۔ ہاؤ۔ ہاؤ، آپ وار سپلائی بیتا۔ یہ یعنی واٹر سپلائی، کمرہ، سجی۔ انو آپ ما؟ ہاں جی، آپ مانیستے یہ بور بار گپتا، نی چات بار گپتا، توپان بار داتا، آپ بیتا۔ ہاں۔ توپان بار داتا، نی ہمودا چی، نی آپ آرگانی۔ اچھا، جام محمد بازار چے؟ جی، ہاں۔ ہاں، سولر مولر سسٹم شما وت جتگن بازار مردما۔ ہاں، سولر سر لالا داتا، لالا شیر۔ چی، پی ایچ ڈی پی ٹائم با۔ ہاں۔ باقی آپ پیپاں جتنتے اور آپ سسٹم نی ما وش ہوتا، مودا چالو کتگانو پدا واپس اتکے۔ یعنی اود چوکیدار کہ نشتگاں شمے وتی مردماں تنکہ دیاں بازار مردم۔ بازار مردم دینتے ہو۔ ہاں۔ چوکیدار چوشیں ٹیم بوتگ کہ اود سولر مولر مردماں برتگاں، دوزی کتگاں۔ نوبت اتکا۔ من برا ریسی جواب۔ بگندے برتگے۔ صحیح، صحیح۔ دوزی تقریباً تو کاسے حد تک نہیں۔ نیست۔ صحیح، زبردست۔ ای چو کمو آدگہ علاقاں چی مختلف ہیں، ادا اشیں کہ دوزی ریشو باز کم ہیں، ہاں۔ کم ہیں۔ صحیح، ما وقتا و نبوگے پر نبوتا، آ واجکار زمانگا وا تو وہ 0% بوتا۔ ہاں، اچھا، بلے اچھا۔ نو اکا دکا بھی ہوں سک کم ہیں، دگہ جاگہ گیشتر ہیں۔ صحیح، صحیح۔ آ گوتے دگہ چوکیدار آنی سرا نہیں، چالو کنگا چہ سوا، اے دگہ ٹیما کس اودا نہ روتے ہیں۔ بلے نا، اے چیز نیست ہیں۔ گوئے واجہ صبح سرا چہ بگے تا یعنی سولر ہمیں روچ کے ڈننا ہے، سجن 24 ہمیں ہما ضرورت 4، 5 بجے گا۔ ضرورت مطابق چالو ہے۔ ہما مردم ہمودن چالو کا؟ ہاں، یہ ہما حساب آزاں کہ منا ہچو آپ ضرورت ہے بازارانی واسطہ۔ ہاں، واہ۔ اچھا، یہ بازار تن نا، یہ بازار ہیں، ملائی نگور ہیں، شولی ہیں، اور شولی ہیں، اور ہیں۔ ہاں۔ جان بازار جند ہیں۔ آو دسر گڑا یک پیپ لائن پیدا کے؟ تئی میتگانی آو، اینگو پدا تقسیم بی۔ پدا اینگو تقسیم بی۔ آو دسر یک کے پیدا کے؟ آو۔ صحیح۔ آ جان بازار پدا دن اینو درستانی ہما حساب ہے، حساب کہ چیچو آپ ضرورت ہے، ہما مطابق پدا چالو کنا۔ اچھا واجہ، تو منا بگوش کہ تقریباً ترا چنچو سال بی تو اے زریں بگے ہائی اسکول آتکگے؟ ما واجہ زریں بگا انو منی پوسٹنگ گوستگیں سال اگستا بوتا۔ جی ہاں۔ او ایشی ءَ چہ ساری اوں 2012 بگر تاکہ 2015، 3 سال ءَ اوں من زریں بگا بوتگاں ساری ءَ۔ جی ہاں۔ او 2000 ءَ بگر تا 2001 ءَ 2 سال ءَ آ ٹیم ءَ میڈل بوتا اوں من زریں بگا منی ڈیوٹی بوتا۔ یعنی 5 سال ساری ءَ ادا من کار کتا، انو دگہ سالے اوں من پورا بوگا ایں۔ جی ہاں۔ او مئے اسکول شریں چلگا ایں۔ کمو پوسٹ چیزے کالی۔ جی ہاں۔ گیشتر پوسٹ کالی آں ٹیچرانی۔ جی ہاں۔ او تعداد تقریباً 130 اسٹوڈنٹ آں، ادا قاعدہ بگر تاکہ 10 سجیں کلاسانی اسٹوڈنٹ است۔ زبردست، کمو باز۔ زبردست۔ او ما وتی گنجائش ءَ ٹیچر و کم آں۔ جی ہاں۔ بلے ما اسکول ءَ الحمدللہ چلائینگا ایں، اسکول چلگا ایں، شر ایں۔ او گونڈو بازار مردم آبادی وھد ءَ زیادہ بوتا، آ زمانگ ءَ ساری ہمو بوتگاں۔ صحیح۔ بلے انو آبادی کم ایں، مردم مائگریٹ کتا شتگاں گوادر ءَ، او تربت ءَ، کراچی ءَ، دگہ جاگہ شتگاں۔ او چیزے آپ ءِ مسئلہ، چیزے حالاتانی ہرابی وجہ۔ صحیح، صحیح۔ نو تعداد دے کم ایں، دا کش و کر بازارانی او کاہاں۔ جی ہاں۔ گونڈو وارگ دپے گیشتر کاہاں، او دیم زیارتی ءَ کاہاں، دے وتی بازار ءَ گاں۔ نوں ساری ءَ تعداد گونڈوانی 300، 400 بوتا، بلے انو باز کم بوتا کہ آبادی مائگریشن وجہ ءَ چی۔ نوں اچھا، ایگزام سر انو نائنتھ گڑا تئی ہم دے بی این نا؟ ان نائنتھ ساری ءَ کہ ما مدا بوتگاں 3 سال ءَ، نائنتھ و ٹینتھ ادا ایگزام بوتا، سنٹری بوتا۔ جی ہاں۔ بلے انو تعداد کم ایں۔ انو ہشت انگا سنٹر بوتا، ہشت مئے وتی 19 اسٹوڈنٹ بوتگاں، ملائی نگورے اتکگاں، جان بازارے اتکگاں۔ او تقریباً 46 اسٹوڈنٹ بوتگاں، ہشت سنٹر بوتا۔ صحیح۔ او 9 ءُ 10 سنٹر انو نئیں میٹرک ءِ۔ شان تئی گونڈ گڑا اے کجا رواں 9 ءُ 10 ایگزام ءَ؟ 9 ءُ 10 ایگزام ءَ گیشتر کڈان ءَ رواں کہ نزدیک ترین کڈان ایں۔ ہاں، اچھا، اچھا۔ آنی وتی چوائس ایں، باز وھدا وتی سنٹر ءَ بل نگور کناں، باز وھدا کڈانی کناں۔ ہاں، صحیح۔ بل نگور چنا شتریں، راہ ما وشتریں، بلے درمیان ءَ کور ہستیں۔ ہاں جی، ہاں۔ ہمیں کور ءِ ترسا نوں کڈان ءَ کننتی کہ پدا کڈان پدا یکیں دستیں۔ صحیح، صحیح۔ نوں اے واسطہ گیشتر کڈان ءَ کننتی، کڈان راہ ما کمو مسئلہ است، بلے صحیح۔ شر ایں۔ زبردست، زبردست۔ گونڈو راواں، گھنٹہ یہ راہیں، 1.5 گھنٹہ راہیں۔ صحیح، صحیح۔ بلے شر ایں۔